הריסות הבתים, פשע נגד אזרחים! הריסות הבתים, פשע נגד אזרחים! הריסות הבתים, פשע נגד אזרחים! הריסות הבתים! ביישוב הזה יש כ-5,000 איש שהמדינה עכשיו מתכננת לעקור אותם מהיישוב שלהם ולהפוך אותם לשכונה בתוך רהט. בעוד שהתושבים של רהט סובלים ממצוקת דיור חמורה. אנחנו קרוב ל-4,000 כרגע מחוסרי דיור. כל טיפת קרקע, כל חלקה היא לתושבי רהט. انا انولدت هنا وامي انولدت هنا وسيدي انولد هنا وكلنا انولدنا هنا قبل 200 سنه امبارح بتحكي لي امي قبل 200 سنه واحنا هنا في عندنا شباب يعني بدهم يتجوزوا مش لاقين مسكن يسكنوا وعندنا ضاقه سكنيه بالمره لازم يعترفوا فينا لا ترحيل ولا تهويد عمرنا ما بنحيل بنقدر نطلب من الحيران ان نقباوي ما بينهان انا شخصيا انا عايش برا الدار الان بقدرش انا ما انا وعشره في دار لان ليش فيش محل في الدار هدمونا حوالي 80 بيت في بير هداج احنا ان من قبل قيام الدوله واحنا ساكنين في المنطقه كيف الحين بدهم يرحلونا كيف بنكون شي تعكروا الزرنوك بتفيو بنكما عمريت اصل شي هي عمريت سلاش الزرنوك هي فتوح لما نقولوا شي اليهودين والعربيين شي هي عود ياكو شي هي عود حيفا שיהיה עוד דו-קיום בנגב, ואנחנו לא רוצים להגיע שוב לאותן בעיות ושוב לאום אל-חיראן 2. היישוב הזה יושב תחת במרחב התכנוני שנקרא נוף כפרי חקלאי משולב, שזה יישוב שאפשר להכיר בו. מדינה במקום להכיר בו, רוצה להקים שם יישוב יהודי. כן, כן, להכרה, לא, לא, לעקירה. כן, כן.